بزرگ پڑھدے ہوندے ہن، جݙاں دھی بابے کوں ملݨی تاں پیو دی مک ڳئی ہے۔ لیکن جݙاں شام وچ بابا ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ شہادت میݙے بھائی پڑھی۔ معصوم حسین دا ݙکھ۔ دو وین بسم اللہ۔ تے ان بابے دا سر چڑھ۔ بھائی شہباز پہلا وین کر کے آہدی ہے، بابا آپے منگیں ہا تاں میں لہا ݙیواں ہا۔ بھئی آخری مکاݨ ہے کپڑے، ثواب حسین دی مجلس چھوڑنا۔ لیکن ہنجوں آہدی ہے، جیڑھی ہنج تے بی بی the مہر ہو۔ دوسرا وین کر کے آہدی ہے، بابا، میکوں دراں دا ارمان ہے۔ لتھے اس رنگ نال کربلا توں گھن کے شام تک نہ سڄو سم سڳدی، نہ کھٻو سم سڳدی۔ آخری وین جیڑھا کیتس، بھائی شہباز دے نال بی بی ضرور کروا۔ انہیں 70 تے میں شیعہ ݙیکھݨا چاہندا جیندی ہائے نہ نکلے۔ اے ان بابے دا سر چا کے تے ݙکھا وین کر کے آہدی ٻیٹھی ہے، بابا، میݙو ݙیکھ، بابا تیݙی قسم ہے، میں 4 سال دے سن اچ زخمی وی ہاں، نالے ٻڈھڑی وی تھی ڳئی۔ بس میں وین تے کھڑی ہاں، دو وین کر کے آنسو آ ڳئے، جی بسم اللہ، ورنہ دعا چاہیے۔ اتنے جوان بیٹھے۔ بی بی the روح پرواز۔ او بی بی اٹھی ہے جیڑھی ساری زندگی دکھ تے ٻہہ ٻہہ کے مر ڳئی۔ اے اتنے اٹھے۔ پتر کوں ݙیکھ کے آہدی، منت اللہ اپݨے پیو دا سر چا، میݙی دھی مر ڳئی۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے، اے ان بھیݨ دا جنازہ چلیسی۔ اچھا، میں تہاݙے کول پچھنا، ہکو سوال دا جواب ݙیسو۔ اے زندگی اچ کݙاں تساں ݙٹھے وے، جیڑھا جنازہ چئی ویندا ہووے تے اوندے ہتھ پابند ہوون، یا جینکوں چئی ویندے ہوون اوندے ہتھ ہی پابند ہوون؟ اے عجیب مقدر ہے حسین دی اولاد۔ پتر دے ہتھ ہی ٻہجن آزاد، دھی دے ہتھ ہی چیسی۔ ہکو وین سݨو، اس توں بعد بھائی دعا منگیساں۔ اساں روندے کیوں ہیں؟ ایہو ارمان میں پیا ݙچا، بھیݨ دا میت رسیاں تے۔ شہادت دے نیر وہیندا ہے، آہدا کھڑا توڑے ہݨ تاں رسیاں کھولو۔ اوئے مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے، قرآن دی قسم، جنازہ چئی آندے، ترے قدم ٹرین، بھیݨ دو ݙیکھ کے آہدے، میں تیݙا مشکور ہاں۔ سید آہدے، جتنے تیݙے احسان ہن، میں غریب لہا نہیں سڳدا، جتنے دھیاں دے ٻیٹھے ہو سر چوائے۔ باقر آہدے، بابا کیڑھے احسان ہن پھپھی دے، میں ہتھ ݙیکھݨا چاہندا۔ جیڑھا ماتم واسطے نہ اٹھے، اوں ویلے رو کے آہدے، کربلا توں گھن کے شام یا محمود بحق محمد، یا علاء بحق علی، یا فاطم بحق فاطمۃ الزہرا، یا محسن بحق حسن، یا قدیم الاحسان بحق حسین، آل محمد ما صدقہ پنجتن واسطے۔ اس سارے دین اللہ تعالیٰ مولا اپݨے دربار وچ منظور و مقبول فرما۔ اللہ حسین بادشاہ دی عظمت صدقہ عقیدت دی نعمت تے بانیان دے رزق وچ اضافہ عطا فرما۔ بانی مجلس بھائی اختر عباد دے رزق وچ اضافہ عطا فرما۔ آل محمد ما صدقہ گھراں تے رحمت نازل فرما۔ پتراں دی حیاتی دراز فرما۔ اتنا رزق عطا فرما، آئندہ سال عید توں زیادہ ذکر کرا سکے۔ مظلوم دی عظمت صدقہ، جتنے بیمار ہیں، بیمار کربلا دے صدقہ تکلیفاں دور فرما۔ بھائی کوں جو تکلیف ہے، مولا شفائے کلیہ عطا فرما۔ اے جتنی دعائیں صحت واسطے، بھائی کوں تکلیف آندی ہے، مظلوم کربلا دی عظمت صدقہ صحت عطا فرما۔ جنہاں جنہاں لوگاں ایں مشن دے وچ جس طریقے نال وی حصہ ݙتے، حسین بادشاہ اپݨی شان مطابق انہاں دے رزق وچ اضافہ عطا فرما۔ اے جتنی دعائیں شریک ہیں مومنین، اللہ آل محمد دی عظمت صدقہ انہاں سارے دے رزق وچ اضافہ عطا فرما۔ مظلوم دی عظمت صدقہ پنجتن 12 دے جواناں دی زندگی دراز فرما۔ اس وقت تک کہیں مومن مرد مستور کوں موت نہ ݙیویں جتھے 14 دا زوال نہ بݨ ونڄے۔ اللہ حسین بادشاہ دی عظمت صدقہ جتھاں جتھاں مومن علی ولی اللہ پڑھݨ والے آباد ہن، مولا انہاں دی آپ حفاظت عطا فرما۔ دہشت گرداں کوں نیست و نابود فرما۔ مقامات مقدسہ دی آپ حفاظت عطا فرما۔ اے میرے ماواں بھیݨاں دا ٹورا ہے، اپݨی پاک دربار وچ قبول فرما۔ اللہ حسین بادشاہ دی عظمت صدقہ پنجتن 12 دے حسنین بھرا کوں 400 دا ذاکر بݨا۔ مظلوم دی عظمت صدقہ ساݙی پہلی تے آخری دعا ہے، امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام دا جلد ظہور فرما۔ مظلوم دی عظمت صدقہ اس صغیر دا واسطہ۔ اچھا، روندے اکھیں نال دعا چا کرو۔ چلو، قبولیت the time ہے۔ جݙاں رات ڈھل پووے، اصغر دی ماں کئی ویلے سڄے ہتھ ماریا، کئی ویلے کھٻے ہتھ ماریا۔ علی دی دھی رو کے آکھیا، بھرڄائی کیا ٻیٹھی کریندی؟ میݙی سیݨ اچا ویݨ کر کے آکھیا، علی دی دھی ہݨے ݙٹھے میݙا اصغر ستا ہویا۔ جیڑھی رو کے آہدی ہئی، پیا فجر دا تارا، ہائے نت چڑھسے پائے مرغ ٻلیسن ٻولی، او معمول مطابق ٻالاں کوں پیاں ماواں ݙیسن لوری۔ رو رو کے آہدی ہئی، تیری تھنڄ دا ویلا، او میکوں یاد آسی جند نکل نہ ویسن گھوری۔ ہر ماں دی جھولی آباد ہے اصغر، سنڄ کر ڳئی ماں دی۔ اس صغیر دا صدقہ، جیڑھے جھولیاں سکدن صاحب اولاد فرما۔ بالخصوص میرے بھرا دے گھر وݙی حیاتی والا ٻچڑا عطا فرما۔ مظلوم دی عظمت صدقہ امام عادل دا جلد ظہور فرما۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا، وأين أهدى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، عجل فرجهم بقيام آل محمد. اللهم صل على محمد وآل محمد. نعرۂ حیدری۔